اڄ منهنجي والد صاحب، ڏاڏي ۽ چاچي جو جيڪو قتل ڪيس هيو، سموري سنڌ واقف آ ته منهنجي بابا سرداري نظام جي خلاف علم بغاوت بلند ڪيو، جنهن جي نتيجي ۾ اسان جي گهر ۾ ٽي جيڪو آ سو اسان جا گهر جا سربراهه وڏا قتل ڪيا ويا. هي قرباني يقينن منهنجي بابا جيڪا ڏني، اسان کي خبر آهي ته اها قرباني جيڪا آهي اسان جي ايندڙ نسلن جي لاء آهي. اهو ئي ڪرندڙ علم کڻي ڪري مان بيٺم ۽ اڄ سرداري نظام جي خلاف يقينن اگر ڪورٽ کان ٻاهر ڳالهه ڪئي وڃي ته اسان فاتح بڻجي چڪا آهيون ۽ هر سنڌ جو جيڪو عوام آهي، جيڪي سنڌ جا مظلوم طبقو آهي، انهن جي دلين مان وڏيرن، ظالمن، سردارن جو خوف نڪري چڪو آهي. هاڻي ڳالهه ڪجي جيڪڏهن ڪورٽ جي ته ڪورٽ ۾ اسان جو ڪيس فائنل آرگيومينٽس تي آهي. جوابدار ڌر جا جيڪي وڪيل صاحبان آهن تقريبن اهي آرگيومينٽس ڪمپليٽ ڪري چڪا آهن. نيڪسٽ جيڪا تاريخ ملي آهي 13 تاريخ، ان تي اسان جو وڪيل صاحب انهن کي جواب ڏيندو، جيڪي فائنل آرگيومينٽس ٿيندا ان کان پوء اميد اها ئي آهي، نظر اهو پيو اچي ته هن مهيني جي اندر ئي فائنل فيصلو اچڻو آهي. سو الله جي ذات ڪريم آ، الله الحق آ ۽ يقينن بيگناهه خون رائگان نه ٿيندا آهن. اميد رکون ٿا ته جج صاحب حق ڪندا، جي منصف جي ڪرسي تي ويٺل آهن. يقينن انصاف جيڪو آهي اها الله جي هڪڙي وصف آهي ته پر اميد آهيون ته ان ذات کي نظر ۾ رکي ڪري جج صاحب انصاف ئي ڪندو ۽ بيگناهه جيڪي خون ٿيا آهن انهن قاتلن کي عبرت جو نشانو بڻائيندو ته جيئن ڪو به وڏيرو، ڪو به سردار، ڪو به جاگيردار آئنده ڪو به قتل ڪرڻ کان پهريان سو دفعا سوچي. سو انشاء الله پر اميد آهيون.